هڪ شخص عمر ڀر سوچيندو هو گرم هوائون صحرا جون، جي مون کي ساڙي ڪين سگهيون. اڄ آئون جلان پيو اوندهه ۾، ڄڻ سج لهي پيو سيني ۾. هڪ شخص عمر ڀر سوچيندو. هي 12 سال حياتيء جا، جي قيدي بڻجي مون ڪاٽيا. هو پيار به ڄڻ ڪو پٿر هو، جنهن کي مون هٿ سان ويهي گهڙيو. تنهن کي پوء ويهي سجدو ڪيو، پر بت ۾ آخر ساهه نه پيو. هڪ شخص عمر ڀر سوچيندو. هن غم جو ڪارڻ ڇا آهي؟ هن دل جا مور نه مٽجي ٿي. هي هر هر سارڻ ڇا آهي؟ ۽ خود ٻئي جي خيالن ۾ هي ٻوڙڻ تارڻ ڇا آهي؟ هڪ شخص عمر ڀر سوچيندو. هي ساحل ڇا ڇا چئي سگهندا؟ هي جو به وڃايل وڻ وڻ ۾، سي منظر واپس ڏئي سگهندا؟ هن غم جو ڪاٿو ڪونهي ڪو. هي درد ندين ۾ ڇلڪي پيو. هن ساحل تي آ رش وڏي. هڪ شخص عمر ڀر سوچيندو. هڪ شخص عمر ڀر سوچيندو.